بسم اللہ الرحمن الرحیم۔ خوشخبری مئے براتانی واسطہ، جمعیت مکران الخیریہ اور السنہ ویب سائٹ آہرا پیش کنت اے وازا پر شما۔ آئی عنوان انت علم و عمل۔ تاکہ پر شما فائدہ مندی بکنت۔ اللہ تعالی۔ واز کنوک مولوی عبدالغفار زامرانی انت رحمہ اللہ۔ خدای رحمتانی کشکا کایاں، مجرمانی سرا سزا و عذاب کشکا کایاں۔ منا یاد نبی کہ جہری نمازانی تاکہ امام بجہر بوانی اور گریوگ من اشکناں، کے گورا من گریوگ اشکنگایاں، کے گورا اشکنگایاں۔ امام تا گریوگائیں، کوش پاس بیچارگاں گریوگایاں کہ اے اللہ، سبحان اللہ۔ بل قرآن زان، قرآن مرد اے گمراہی درہا چمدا آستے اے قومانی و مردمانی کہ اللہ قرآن کس نوانی پہ مانا۔ قرآن زانگ لوٹی، آلی چیزی کہ اللہ تعالی کیا گمراہ کا، اشنا تو عالم ہو لہتے گمراہ بوتا۔ قرآن کریم تا ہستے اللہ تعالی ہما عالم آنی مثال کہ آ عمل نہ کنا، آنی مثال قرآن پاک تا ہرے مثال داتا ہے کہ کتے مثال داتا۔ حیوانانی گندتریں حیوان و چارپادانی گندتریں حیوان ہمے دوئیں۔ یکے کچکے، اشنا و یکے خرے۔ اللہ تعالی اے مردمان کہ آ علم وانت و عمل نکنن وتی علم سرا، آہانی مثال اللہ تعالی کچکے ہم داتا اور خرے ہم داتا، خرے۔ اور حدیث ہستے گوشدار شما طالب علم و ہر کسی سبا عالم بری آیا لوشن کہ فارغ بوتا۔ عالم ہر آ مردما کہ چیزے زان کہ قرآن۔ اشنا شما دعای مردما واز اشکنگ علمی۔ شما قرآن سر واز اشکنگائے، شما باز ہستی چیزے شما اشکنگائے۔ و شما اشانی سرا کہ عمل مکنے، شما شما عالم آلے کہ شما عمل مکنے۔ حدیث ہستے کہ قیامت اللہ تعالی نجات دیا۔ قیامت لہتے عالم با، لہتے ملا و عالم ہستے کہ آ اشنا خدا سر ورا ہنی روت رستگا بہا، یا چکا ہنی روت رستگا کس جہنم تہا۔ اور تو سر ورگائیں گے کہ یا آوری کہ جوہان مثل سعودی تا لہتے مردمان چلے ہراں یا گوکن کہ سر ورا پا ہما یا چیز آیا۔ آ ہمے ڈولا سر ورا، آ ہمے روت بدبو تو کس چلانا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائے، تو بدو چیا جست کنا کہ تو وانندے تو ترا چہ بلا ہے کہ تو چے؟ جی بلے، منی مصیبت چہ کہ من مردمانا گوشت اور عمل نکو، اور مردمان نیکی حکومت دار نیکی عمل نکو۔ اور مردمان بدیا روچ کہ بدے مکنے، ہما بدے کتا، لہذا ما خود کا پرے حال آیا۔ تو اشانا باید کہ آرزو بکنے خدای طرفا۔ اور من ذات من عمل نکو۔ لہذا تا عالم و بستر انسان جہان تا ہچ نہیں کہ آ وانی اور خدا عمل نکن۔ شما طالب علم ہے، حافظ قرآن ہے، اشانا قرآن وانگا ہے، شما مثال ہما ملائکہ و فرشتانی مثال آئے، مردم کہ قرآن حافظ ہے۔ بس ہر کسیا نیستریں انسان بہ ہمیں نیتا بکنے کہ ما اے قرآن وانگا، من حافظ قرآن ہے، دین وانگا، ما اے دین شنگ کرے کہ حساب تو کسی صحت سلامتی حق کرے، کسی عقل و ہوشا حق کرے، لیکن ما اللہ دین نا شنگ کرے، ما پمے ہمراہ قرآن وانگا۔ لہذا ما ہمے گپا جنگا تا شمئے دیما کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ دربار فریاد کو کہ اے منی اللہ، اے جہانا و آ جہانا مارا عزت دے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام دعا کو کہ واجعل لی لسان صدق فی الآخرین۔ اے رب العالمین، من نیکیں ناما رندی مردمانی تہا بل۔ نو لہتے بے سمجھ ہمچی خیال کن کہ اے وا دنیای لوٹے کہ من نامدار بباں، من نام سنگی کہ منا مردم بزانا۔ نا، نیکیں نام اچ خدای لوٹنا ہے۔ اور سلیمان علیہ السلام ہمیں دعا کو کہ ہب لی ملکا لا ینبغی لأحد من بعدی۔ اے اللہ، منا ہستیں حکومت بدے، آ حکومت کہ من بعد تو کس نہ۔ اللہ دا، اللہ اپنے سلیمان علیہ السلام دا۔ سمجھا کہ اللہ ہر ٹائم بلوٹے، ہر چیز کہ کرے نا بلوٹے کہ بلوٹے۔ اشارہ اے چشم یہ، من باز برا ہمیں خیال کتا کافر و کافر ہم۔ بلے مارا خدای ہستے ہیں کہ ہر چیز ہست۔ پس چہ ملوٹے چون؟ بلوٹ، ہر چیز کہ لوٹ کنے۔ اگہ اے دنیا ترا نرساں، ہنی مرگا یقین بکنے شمے دعائیں موت قیامت شمار رساں۔ حدیث تہا ہستیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما کو، فرمائیتے کہ باز مردم ہنچیں ہستن کہ اے دنیا تہا دعا کرا بیمار بوتگا مثال، یا مصیبت سرا کپتا، اشان دعا کتا، فریاد کتا، ادا ساری دعا قبول نہ بوتگا۔ قیامت رب العالمین دربارا اودا کارشان دعا بوتگا قبول۔ تو اودا شان ہنچیں مزد رسی، ہنچیں مزد رسی کہ آ حیران بنت کہ اے چہ کجا، ما و عمل کت نہ کتا۔ اے بلاہیں جنت کہ ما آ بلاہیں نیکیں مردمانی مقابلہ پارا گیشتر ہاں۔ اے چہ کجا مارا رستا؟ افسوس کہ دنیا تہا مئے ہچ دعا قبول نہ بوت۔ آ دعا ہم یہ سچا قبول نہ جائے۔ آ ہم اللہ دنیا میں ہچ دعا قبول کہ ہرچی کہ دعا تو بس کہ اللہ قبول بکنہ۔ میرا جم کنے شری سرا۔ ہر دعا کہ شما بوتی مالکا کنے۔ لیکن بغیر خدا کسا کہ ملوٹے۔ اگر بغیر خدا سے دگرا لوٹے۔ قرآن کریم تہا ہستے مستر کافر، اگر شما را کہ گفت کہ مستر کافر کئے، بلکہ ہما مردمے کہ آ بغیر خدا دگرا لوٹی، پیران سے لوٹی، پیغمبران چہ لوٹی، چہ ملائکان لوٹی، چہ بزرگان لوٹی کہ مئے بیماریان دور کن، مئے مرادان پورا کن۔ اللہ فرمائی قرآن عظیم تہا، فرمائی، ومن اضل ممن یدعو من دون اللہ۔ کئے گمراہ تر چا شخصا، گوشدار شری سرا، واب نہ کپے۔ چا شخصا مستریں گمراہ اے جہانا کئے کہ یدعو من دون اللہ۔ شما جست کنگ بوتے کہ مستریں کافر کئے اے جہان تہا؟ بوتے ہما مردمے کہ آ خدایا چلی کہ دگرا سوال جا۔ ومن اضل ممن یدعو من دون اللہ۔ کئے گمراہ تر چا انسانا، چا انسانا و مستریں کافر، مستریں گمراہ کئے؟ یدعو من دون اللہ۔ آ بغیر اللہ دگرا سوال جا۔ لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون۔ فرمانی تا قیامتا تو فریاد بکن گناہی، گو پیرا، گو پیغمبرا، گو ملائکہ، گو غوث قطبا، غوث قطب ہچی نے، بغیر اللہ دے غوث نے۔ غوث بمانا فریاد رس، مشکل کشا، کار دربر و کار ساز۔ تو دوہیں جہان ء ولیاں توار بکنے، اللہ تعالی بیان فرمائی، وهم عن دعائهم غافلون۔ آ چہ شمئے دعا و فریاد ء شخص توار جنے زیارت والایاں، اے پیر و پیغمبراں، آ چہ شمئے دعا بالکل بے خبراں۔ اللہ قرآن ء گوشگا۔ اچھا، بعض مردم ہمیں خیال کن کہ اے دنیا تہا شان ونیت کتا۔ اے دنیا تہا مارا مئے جواب زدہ، بلکہ فرما ایرا قیامت ء گو فرما سفارش کنا۔ اللہ تعالی جواب دے قرآن پاک تہا فرمانی، وَإِذَا حُشِرَ النَّاسُ كَانُوا لَهُمْ أَعْدَاءً وَكَانُوا بِعِبَادَتِهِمْ كَافِرِينَ۔ فرمائی، اے جہان تہا و کارا نیاس، بل قیامتا اودا کارا کارا نہیں آیا۔ فرمائی کہ قیامتا ہمے بزرگ کہ شما توار جنے دنیا تہا، ہمے زیارتانی واجہ، ہمے پیر و پیغمبر گڑو دشمن با کئی، ہمے توار کنوکانی۔ ہمچاک چمے پیرانی لوٹتا، چمے پیغمبرانی لوٹتا، چہ ولیانی لوٹتا، چہ زیارت والانی لوٹتا و خیرات است پمائی ناما۔ قیامتا ہمے دوہیں نیکیں مردم کہ آ شفاعت کنا نیکیں مردمانی، اے دوہیں نیکیں مردم دشمن با، ہمشانی کہ آ پیغمبر و پیر و بزرگاں توار جنگ کہ مئے کارا شر کن۔ اے دشمن با آہانی۔ قرآن سنائے، وَإِذَا حُشِرَ النَّاسُ، وقتے کہ مردم مچ کنگ باں قیامتا، كَانُوا لَهُمْ أَعْدَاءً وَكَانُوا بِعِبَادَتِهِمْ كَافِرِينَ۔ فرمائنی رب العالمین کہ قیامتا اے دشمن باں۔ تو نیکیں مردماں مردم دشمن بکن، قیامتا بلی تک کہ مئے شفاعتا کن۔ پرچا؟ آ پرچے دشمن باں؟ آ دشمن باں کہ دنیا تہا آہانی خدمت و کار ہمے بوتا کہ شما ہما اللہ باہور بے، کہ اللہ بلوٹے، ہمائی خزانہ ہرچی کہ دن دیوک ہمائیں، بغیر آئی دگہ دیوک نے، بغیر آئی دگہ پگروک نے، بغیر آئی عزت دیوک نے، بغیر آئی دگہ ذلیل کنوک نے، بغیر آئی کس نیست۔ اگر ترا یک مردمی بے عزت کن، بزاں تئی گناہ کمیں گو فرماتا اللہ۔ اگر ترا یک مردمی عزت نہ گو، بزاں تئی نیکیاں کمیں کہ اللہ فرمائی گو تو دوست بھی۔ در بسمجھے، بغیر اللہ تعالی طرفا، اشان اللہ تعالی بیان فرمائی قرآن عزیز تا، قل ادعوا الذين زعمتم من دون الله لا يملكون مثقال ذرة في السماوات ولا في الأرض وما لهم فيهما من شرك وما له منهم من ظهير۔ فرمائی کہ ہمشان کہ شما توار جنگا ئے، تو شما گمان کنے کہ اے مئے کارا کایاں، لا يملكون مثقال ذرة في السماوات ولا في الأرض۔ اے زمین و آسمان تہا، اے دوہیں تراہیں زمین کلی بکوکی، اے دوہیں آسمانانی تہا، اشان آہانا ذرہ ملکیت نیست کہ آ یکیا فائدہ برسائنا یا نقصان بدے۔ ترا ہر نقصانے کہ مردمانی دستا رسی، تو سمجھے کہ اسی منا نقصان دا، اے نہ ہے، بلکہ اللہ تعالی تئی گناہانی سببا آئیا فرمائی کہ گوں تو بگڑی، ترا نقصان بدن، ترا تکلیف بدن، اے تئی گناہانی سبب ہے کہ رب العالمین آئیا تئی دشمن کن۔ اور یکی تئی دوست بھی، اے تئی نیکی اور تئی دعا فریاد، تئی شریں کارانی سبب ہے کہ اللہ تعالی فرماتا کہ گوں تو دوست بھی۔ اللہ فرماؤ کہ لا يملكون مثقال ذرة في السماوات ولا في الأرض۔ یا بسر کہ زمین و آسمان تہا کسا ہچی حصہ نیست کہ پر شما کارے بکنن، شما کارا بیا۔ ذہناں صاف کنے، اسی ذہنانی تہا، اسی دماغانی تہا گندا در کنے۔ بغیر خدا شمارا ہچی نیست۔ چے ہست شمارا؟ شما چم کور بما، اے چم کئے داتنا؟ اللہ داتنا، اللہ اجماع کئے پچکا، اے گوشا کر بکن کس۔ اللہ تعالی داتنا، اے دستا مڑ بکن، اے پادا مڑ بکن، اے ترا ہوشا خراب بکن، دلا خراب بکن۔ کسی دست نرسی کہ ترا بدنتے بغیر داتگینا ہمائی پتی ہمائی۔ آسمان ہمائی داتا، اے زمین ہمائی داتا، اے مچ ڈگارا ہمائی داتگا، اے حیوان چار پادا کہ رزقکم، شمارا ہمائی داتگا، اے دوست و عزیز ہمائی داتگا، اے چک و نماسگ ہمائی داتگا۔ مقصد چیزی کہ دلاں پاک کنے، اسی دلاں ہبرا در کنے کہ منا فلانی نقصان دا، منا فلانی فائدہ دا۔ ہاں، مردمے گوں تو نیکی کا حکم ہے کہ تائی شکر بگرے کہ اللہ فرماتا، حدیث ہستے پیغمبر بیان فرمائے، من لم یشکر الناس لم یشکر اللہ۔ مردمی کہ گوں تو نیکی کو اور تو چے بے حیثیت تو آئی شکر نہ گرے، وہ تو گو کیے۔ اتنا آ مردم کہ مردم نیکی نہ زان، آ خدا نیکی ہو نہ زان۔ آ خدا نیکی کہ آئی سرا کتگ انت، آ مردم کہ مردمے گوں تو نیکی بکن، او تو آ نیکی ءَ پجاہ نیارے، اشان نیکی ءَ نزانے، آئی نیکی شکر ءَ نگرے۔ یاد بکن، تو گڑا خدای شکر ءَ ہم نگرے، تو بے حس انسانی ئے۔ لہذا اے چیز ءَ سر یاد بکنے۔ اور قیامت ءَ ہم شفاعت فرمانی، ولا تنفع الشفاعة عنده إلا لمن أذن له حتى إذا فزع عن قلوبهم قالوا ماذا قال ربكم قالوا الحق وهو العلي الكبير۔ فرمانی، ولا تنفع الشفاعة عنده إلا لمن أذن له۔ اور قیامت ءَ نیکیں مردم، پیغمبر، اولیاء اللہ، شہید، صالح انسان، حافظ، حافظ شفاعت کنا گناہگار۔ ہستی کہ حافظ قرآن شان بشارت بھی، قرآن عمل کنوکیں حافظ، آ قیامت ءَ شفاعت کنا چنچو مردم اللہ تعالی دربارا کہ جہنم ءَ کشاں، آ شفاعت کنا، آ مزن عزت ہے۔ حافظ قرآن شما عزت نہ دیے، لیکن حافظ قرآن اللہ نزدیکا بلاہیں عزت ہے۔ اور سر بنا، اے قرآن کہ اللہ رہ داتا چہ آسمانا، اور یک گناہگار بندے ملک سینے تہ جاگہ دا، چی شکے چیز ہے، کہ چینی چیز ہے، سر بزانے ہوشا سرا کر۔ اچھا۔ تو اے قیامتا کہ شفاعت بھی، بل شفاعت بغیر خدا اجازت فلا ہم نبی۔ پرچا اولا شما الحمد وانے، الحمدللہ رب العالمین۔ دوہیں تعریف، صفت، ثنا زیب دیاں ہمائی ءَ کہ اے دوہیں جہانانی رودینوکیں، پیدا کنوکیں ذمہ دار۔ الرحمن الرحیم، آ بے حد و بے اندازہ بزگ کنوکیں، باز بزگ کنوکیں۔ اے جہان و ہمائی بو کہ قیامت کئی؟ فرمائنی مالک یوم الدین۔ قیامتا ہمائے مالک کہ مالک اودانے قیامتا مالک یوم الدین۔ جزا و سزائے مزانی دیگ مالک ایوکا ہمائی ذات ہے، اودا کسی گنجائش نیست ہے۔ فرمائنی من ذا الذی یشفع عنده الا باذنه، کیا گنجائش ہم اودا کہ پادے کہ من شفاعت کنا، یہ بیم ڈولائیں۔ من ذا الذی یشفع عنده الا باذنه، کئے کہ آ پاد کہ من شفاعت کنا بغیر خدائی اجازتا؟ کسا گنجائش ہے؟ لا يتكلمون الا من اذن له الرحمن وقال صوابا۔ کس گپ جت نہ کن اودا۔ لا يتكلمون الا من اذن له الرحمن۔ کس گپ جت نہ کن مگر ہمائی کہ رحمان آئی اجازت بدے کہ تو گپے بجن جنے۔ وقال صوابا، اور پدا ہما ڈولت آئی سوج دیگ بوتا، ہما راہ راستے گپا جا، دگہ انگو زیاتی گپ جت نہ کن، ہمائی کہ اللہ تعالی اجازت داتا و ہمائی سوج داتا ہما گپا جا۔ خیر، من شمئے خدمتا توحید لفظ، چونکہ توحید دین اصل چیزے۔ ہر کسا کہ توحید نبو، توحید معنی ہم کہ سمجھ شباد ورا توحید اشکنے تو شرک اشکنے، شان شرک معنی نزان، توحید نزان۔ توحید ہمشی کہ اے جہان تہا ہر چیز ترا رستا یا برسی، اشانا خوشی یا تکلیف، آ اشانا چہ خدائی طرفا کایاں، دگہ کس اش ترا دات نہ کنت۔ اگہ مردمی دستا ترا برسی، حیوانی دستا ترا برسی، اشانا ہر چیز ترا برسی اے جہان تہا خوشی یا تکلیف، یاد بکن کہ خوشی اللہ مہربانی کہ ترا کنتے، اور تکلیف تئی گناہانی مزد کہ ترا سے ہمدا سزا داں۔ آ بغیر خدا ترا کسا دخل نہیں گون تو، کسا گنجائش نہیں۔ ہاں، تو اے دنیا تہا پرہیز بکن اور دوست درگے، دشمنا کم کن، اے کوشش ترا کنگ لوٹی تی جد و جہدے، لیکن تا خدا نہ لوٹی ہچ نہ، یاد بکن۔ اور اے توحید ہے۔ شرک ہمشی کہ شما ہر آ چیزی کہ بہ خدائی کنے آ پہ دگرا جائز نہیں گڑا۔ مثلا مارا تکلیف رسی، ما گوشی، یا اللہ کمک، اے اللہ منی بیماری دور کن، اے منی اللہ تو منی مراداں پورا کن، اے اللہ منی کارا۔ چیزی کہ ہر کارے کہ پہ خدائی کنے آ پہ دگرا تو بکنے شرک بی۔ مثلا ما شما قربانی کنے پس کشے، اے پساں کہ ما کشیں پہ خدائی نامش کشیں۔ یاد بکنے اگر پسان تو پہ زیارت ناما بکشے، چونکہ ما قربانی کنے پہ خدا، اگر تو پہ زیارت قبض تو گو خدا شریک کو دگری۔ پرچہ ہر آ کار کہ خدائی واسطہ کنگ بی، آ پہ دگرا جائز نہ بی۔ تو پسا گوکا ہشترا یا ڈگارے مچے حیرات کنے، اشنا پہ زیارت ناما، پہ خدائی ناما ہم مردم کنا۔ نو گڑ تو بزن گو خدا شریک کو۔ تو سجدہ کنے خدایا، تو دی قبری سجدہ بکنے تو کافر بے۔ تو بیت اللہ طواف کنے، تو پیغمبر قبر طواف کنے تو کافر بے۔ ہر آ چیزی شرک ہم سمجھے، شرک ہمشی کہ ہر آ عبادتی کہ آئی پہ خدائی ناما تو کنے و تو سمجھے کہ خدائی واسطہ عبادت و بندگی ہے، آئی تو ہر دگر واسطہ بکنے تو کافر بے، مسلمانی چہ در کائے۔ تئی نماز، تئی حج، تئی زکات، ہر چیز تو نیکی کتگا، آ درا برباد ہے، شرک ہم چکا ہوتا۔ ہر آ چیزے کہ با اللہ کنے، آ پہ دگرا روا نبی۔ ما اللہ توار کو فریاد کنے کہ میں گناہ معاف کا، میں مصیبتاں دور کا، میں مراداں پورا بکا، ما پہ دگرا بکنے کافر بے۔ اشترا ما حیرات کنے پہ اللہ ناما، پہ دگرا حیرات کنے ما کافر بے۔ ما ذکر کنے اللہ گا، اشترا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ تو دگرے ذکر تو بکنے، اشترا تو کافر بے۔ مثلا لہتے صوفیہ نوشتہ کتا، یا عبدالقادر جیلانی شیئا للہ، یا عبدالقادر جیلانی شیئا للہ، یہ خبیث کافر ہو۔ اشترا شیئا، ہرچی کہ اللہ نام وظیفہ کنا، آئی نام وظیفہ کنا، یہ کافر ہو۔ ہر آ عبادت کہ با اللہ کنگ بی تو پہ دگرا بکنے تو مشرک بے، شرکا بسمجھے، یہ شرک و آ توحید۔ خیر۔ ما دیما ہما آیاتا ترجمہ کنا۔ آیات اللہ تعالی بیان فرمائنی کہ موسیٰ علیہ السلام ہمیں دعا کو کہ اے اللہ، مارا اے جہان آ جہانا سبز بکن، پمے ہمر واسطہ کہ انا ہدنا الیک، ما تئی طرفا بیرہ کتا۔ بیرہ کنگا بسمجھے، توبہ بسمجھے، لہتے مردم توبہ نزان۔ آ توبہ ہمیں چیزیں کہ ہر گناہے، اشانا ہر بدی، غیبت جنے باز کنا، اشانا اور چیزی حد کو صحیح ما یا ڈنڈور کنا، حتیٰ کہ حب ہمشک تو چیزے کہ صحیح بے، پیغمبر بیان فرمائے، کفی بالمرء کذبا ان یحدث بکل ما سمع۔ دروگ بندی ءِ واسطہ ہمے بس انت کہ ہر چیز تو اشکنے، پدا آئی ءَ گوں آدگہ مردمان جنے۔ تئی چم نہ گندی و ہچبر مگوش۔ اگر تئی چم دی ضروری گپے کہ جنگ لوٹی کہ ثواب ہے و بجنے۔ اور اگر ہنچیں ہمساہگ خطا کا باز برا کہ ہمساہگ خطائے بی، آ خطایا چیر دیگ ءِ واسطہ تو چیر بدیے آئی غلطیا، آئی خطا و غلطیا تو چیر بدیے۔ حدیثانی تہا ہستیں پیغمبر بیان فرمائے کہ اللہ پاک اے دنیا تہا و آ جہانا تئی غلطیا چیر دنت۔ من ستر مسلما سترہ اللہ فی الدنیا والآخرہ۔ ہر کسیا کہ مسلمان عیب چیر دا، مسلمان ہمساہگیا عیب آئی دی، آ مسلمان عیب چیر دا، آئی نام گوں کسا نگے، بنا آ چاتیا کپتا، دریایا کپتا، گوں کسا ای بہادر دل ہست دل نہیں۔ چلوئیں دل داشت نہ کنن بیچارہ۔ چلو سبکیں دل داشت نہ کنن۔ بہادریں دلانی تہا لکھانی راز ہستاں، لکھانی مسئلہ دیتگاں، لیکن آ ہمدا ہدایت و خدا سزا، آ ہمودا ایرا۔ تو اے مردمان اللہ تعالی پیغمبر بیان فرمائے کہ من ستر مسلما، ہر کسے کہ مسلمان ستر پوشیا بکا، اشانا آئی عیبا چیر بداں، قیامتا و اے جہانا رب العالمین آئی عیبان پوشی، آئی عیبان چیر داں۔ بچارگا، ہوشا سرا بکنے۔ چوگما چکانی خیالا بکنے۔ اچھا، ہوشا سرا بکنے۔ اے گیبتاں ویل کنے، گیبت بارہا قرآن آتکا۔ قرآن آتکا ہمے ڈولا کہ تئی برات مری، نو تو تئی برات گوشتا برے و وران بے، اے چون حرام لگی۔ فرمائے کہ آدگہ مردم گیبت کنک، تو آئی گیبتا کنے، اے ہرچ گناہ ہے کہ تو تئی براتا مردگین گوشتا برے و پچے ورے۔ تئی برات مرتا تئی کرا ہے۔ تو گوشتا برے پچے ورے، اے چونیں ناروائی چیزے؟ ہمے ڈولا اشنم آ مردمانی گیبت ہمے ڈولا گناہ۔ گیبت نہ کن۔ گیبت چیا گوشاں؟ گیبت ہمشیا گوشاں کہ مردما عیب ما، آئی گپے حرابیں جت، آئی گپے قصہ کارے۔ اشن آئی غلطی چاہی بو، ہمے قصہ کارے۔ یا آئی چم و پونزانی روگے شکلے گیبتے کنے۔ اشن ہمشیا گوشاں گیبت۔ پیغمبر یکی جست کو، یا رسول اللہ، اگر ما آئی گوشے ہما چیزی کہ آئی تہا ہست، ما ہمائی گوشے و حقینے۔ فرمائیتے گیبت ہمشرا گوشاں کہ حقینے آئی تہا ہست۔ اور اگر آئی تہا آ خبر نیست تو گوشے، گڑا تو بزاں بہتان بس۔ بہتان ہمشے کہ یک مردمے عیب مان نیست اور ترا زہر کہ پہ آئی سرا یا دگری دروگے بستا و تو شما اشکتا نو ہمے گپا شما شنگ کنے۔ اے بہتان، آئی عیب مان نیست و شما ہمے عیب آئی سرا لگائینے۔ سمجھا کہ قیامتا اللہ دربارا کہ مردم حاضر بی، حدیثاں تہا ہستے کہ لہتے مردم قیامتا کہ آہاں نماز گو عوضا گوشدار، شان سرا عمل کنے۔ ہر کا عمل کن پروتا کن۔ قیامتا لہتے مردم کہ آیا نماز گو قبول بوتا، آیا حج گو قبول بوتا، آیا روچگ گو قبول بوتا، آیا نیکیں کار گو قبول بوتگا درہا۔ قیامتا نو گل کہ منا باز گو الحمدللہ ما و جنتا رواں۔ ایچو نیکی منا گو میں و جنتا رواں۔ حدیث ہستے پیغمبر بیان فرمائے کہ وہ چون بی گوشدارے۔ یک مردمے کئے کہ شمے گیبت کتا، یک مردمے کئے کہ منے زاہ داتا، یک مردمے کئے کہ منے لٹے جتا، یک مردمے کئے کہ منے بہتانے بستا، یک مردمے کئے کہ من مال پہ زور واستا۔ اشی اے دوہیں نیکی ہمے دشمنانی سرا بہر با۔ کہ نمازاں شیا دیاں، روچگاں آئیا دیاں، حج آئیا دیاں، آل خیرات حسنات اشتگی آئیا دیاں، نیکی ہرچی کہ با اشی نیکیاں دیاں۔ نو انگا اگر اشانا ہمے گیبت و میبت ہمے بدیں کار کتگا، چون بی آہانی اشی نیکیاں بہر کن تو آئیا دیاں، پدا نو آہانی گناہ ہم شی سرا لڈم۔ ہماہانی گناہ انگا پش کپتگا، آہانی لہتے شی نیکی حل کن۔ اور انگا شی ہما گیبت و ہمے گڑبڑ و ہمے خوشگوئی و ہمے چیز پش کپتگا، ہماہانی چست کنا، آہانی گناہ، دشمنانی گناہ چست کنا۔ اور ہمے دل سرا دیا، سرا جہنم راہ دیا۔ چشی و شومتریں مردم کئے بہ بی دوستاں؟ چہ مردما بدتریں مردم و شومتریں مردم، بدبختریں انسان کئے کہ نیکی کت تا قیامتا دشمن شے برا۔ دوست گیبتا مردم و نہ کن۔ دوست سرا مردم بہتان نہ بندی۔ انچیں تے نہیں۔ کئے سرا مردم کئی گیبتا کن؟ دشمنانی گیبتا کن۔ دشمنانا زادن، دشمنانا حبرنامہ کن۔ نو قیامتا اشان نیکی دو حق دشمنان روان اور دشمنانی گناہ و گندگی ہم سرا دیا، سرا جہنم راہ دی۔ پرچہ کہ اودا نو آ حق فیصلہ قیامتا بی۔ سمجھے کس میں گا؟ لہذا یہ حبران بند کنے، یہ عادتان ویل کنے، ہچکو تمباک ما ویل کت کتا لہتیا، ہچکو آدگی بدینا مردم ویل کت کن۔ اشانا اے درستان ویل کنے، وتی زبانا ببندے، زبانا کنٹرول کنے۔ اور حدیث، ہمیں حدیث کہ من شمئے دیما ونت، ہمیں حدیث تہا اے احکام ہم کایا۔ خیر، من شتی چیزی گوشاں شمارا کہ ہر وقت موقع نہ رسی۔ تو فرمائے، موسیٰ علیہ السلام ہما دعا کو، ما ہمیں گپا جنگا تا کہ دعا بلوٹے، ہر چی کہ لوٹ کرے چہ خدا بلوٹے کہ بلوٹے۔ خدایا پہ دعا ہنچو دوست بی، اشانا مردمان لوٹگا بد کے۔ مردمان تو بلوٹے، دگہ برے ترا گندی چارا ہاں رو کہ وہ لوٹو کی پیدا۔ لیکن اللہ تعالی فریاد زاری ہرچی کہ گیشتر کنے، اللہ تعالی انگت ترا دوستر بی، ہرچی کہ گیشتر کنے، سر وتا بکار پوتی۔ دگہ مردمان تو کنے، چار شخص اللہ تعالی ترا دوستر بی۔ پہ حکومتا کنے، اللہ چار شخص ترا دوستر بی۔ شرترین دعا کہ تو کنے اے جہان تہا، ہمشی بو اے دعا ہے کہ اے اللہ اسلام سر بلند کن، اے اللہ اسلام والا سر بلند کن، اے اللہ ہر کسے کہ اسلام خدمتا کن، اے منی اللہ آئی عزت بدے، آئی دیما بیار۔ ہر کسے کہ اسلام دشمنیا کن، اے اللہ آئی شکست بدے۔ چشی شرترین دعا میں اے جہان کس نہ۔ اللہ سک دوست بی ہمیں چیز۔ سمجھا کس میں؟ خیر، کو جا رہے؟ توجہ ہم دار کرے۔ خیر، میں ہما آیات تشریح کرا۔ فرمائنی دیما، اللہ تعالی بیان فرمائنی، قال عذابی اصیب به من اشاء۔ فرمائنی کہ من وتی عذاب ہر کسا کہ لوٹا سر کنا۔ عذاب ما ہر کسا نہ دیاں، من چندے مردما عذاب دیاں، دوہیں دنیا مردما عذاب نہ دا اللہ تعالی۔ لہتے مردما آہانی گناہانی سر عذاب دا۔ ورحمتی وسعت کل شیء، منی رحمتا دوہیں جہان پتاتا۔ منی رحمت ہرچ بازا کہ منی رحمتا دوہیں جہان پتاتا۔ گناہگارا و فاسقا و کافرا و بت پرستا صحت داں، سلامتی داں، عزتی داں، مالی داں، دولتی داں، درستان داں۔ اشانا اے دنیا تہا رحمتی شنگا پہ ہر کسی سرا۔ قیامت آنا، ہاں، فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون۔ فرمائنی، من وتی رحمتاں نبشتہ کناں، خاصیں رحمتاں۔ رحمت دو قسم گا، رحمت عام کہ آ پہ کافرا و دشمنا و پہ ہر کسا ہستیں دنیا تہا۔ یکی رحمت خاصیں رحمتے کہ پہ منانی، پہ منی رحمتے، آ پہ نیکاں نبشتہ بی قیامتا۔ و اللہ فرمائے، و آ سنكتبها للذين يتقون، ہما مردمانی واسطہ من نبشتہ کناں کہ آ چہ من ترساں۔ ہما مردمانی واسطہ من نبشتہ کتا اور نبشتہ کناں کہ آ چہ من ترساں۔ چہ اللہ تو ترسے، دروگ نہ بندے، دزی نہ کنے، بے نمازی نہ کنے، بے روچگی نہ کنے، بدیں کرداراں ویل کنے اور نیکی طرفا توجہ کنے، نیکی طرفا تئی دل گونے، بدینا تئی دل پرشتہ چہ بدینا، اور نیکی طرفا تئی دل گونے۔ اس طرح ہمشہ تقوادار۔ ویؤتون الزکاة، اور زکاة مال دیا۔ زکاة جنی آدمان گیشتر بل۔ جنی آدم ما مردین ہم وامدار۔ جنی آدمان اشانا سہر مئے زمانگا ہرچی کہ بی ہر مردینا اشانا آئیا کہ سور کنا آ میت زندگی بی، ہستیں بی آئیا کہ ہستیں زکاة آ دارگی سہر آئیا گرا۔ ای دارگی سہر اشانا کہ 7 تولہ و نیما گیش۔ 7 تولہ و نیم ہر کسا کہ ہست، سال سرا، ہر سال سرا کہ ورتر بی، آئی ایشی 41 در کنگ لوٹی۔ 41 کا کمشی کشی و کم کم کمتر بی، سستی و کمتر۔ اگہ چشی در نکا، گڑا ہر سال سہر قیمتا چہ زرگران جست کن۔ ہر سال ہما وقتا کہ ٹیم پورا بی، سال پورا بی، آ زرگرا جست کن کہ اے سہر مروچا قیمت چون انت؟ آ نوں گوشی کہ انچو ہزار انت۔ ہمشانی 41 ہم قیمت 41 غریب و مسکین و وامداراں بدن۔ ہمیشیا نہ کن قیامتا، ہمے سہرا اشانا دوزہ تا داغ دیا، دوزہ تا گرمش کن۔ اللہ تعالی قرآن ہستے۔ آہانی پیشانی داغ دیا پمشا۔ آہانی پشتا داغ دیا، آہانی کشا داغ دیا۔ آیا توک کنت ہمشیا و گٹے دیا، ہمشیا کسی بزور۔ ذق، اشانا، یہ تئی کنز و خزانہ ہے، اسی بچش چیز تو دنیا تا چیز زکات نہ داتا۔ لہذا زکات یاد بکنے جنے آدم بیچارگا۔ مال زکات۔ اشانا، اشانی زکات ضرور شمارا در کنگ لوٹا۔ ہر کا مرت زکات در نہ کتا۔ آ قیامت آئی حالت ہم شری۔ یہ تو شمارا ہستا شما۔ تو مردمان سرا دل کرے۔ من تو کا کہ شما سرا بدبختی اور شومی نشی۔ اشان نتیجہ ما اللہ تعالی ورا۔ اچھا۔ آیات دیما گوش دارے۔ اللہ تعالی بیان فرمائے، سنكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون۔ اور ہما مردمانی واسطہ کہ آہاں منی آیاتانی سرا یقین ہست۔ اے اللہ مارا شما مردمان بکن۔ اے اللہ مارا شما مردمان بکن۔ تئی آیاتانی سرا یقینش، تئی حکمانی سرا یقینش، تئی قصوان کہ پہ قیامت تو اشکار مارا دیا، آہاں یقین ہست کہ کائیں۔ الذين يؤمنون بآياتنا يؤمنون، ہما مردمان کہ منی آیاتانی سرا ایمان شا، ہماہانی واسطہ ما خاصیں رحمتا کہ جنتا برانش، ہماہانی واسطہ من نوشتہ کتا۔ آ کایاں کہ منی آیاتانی سرش ایمان ہا، مومن کہ خدای آیاتانی سرش ایمان ہا، آ کایاں شرط سمجھتیا۔ الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم۔ فرمائی، آ مردمان کہ منی آیاتانی سرا ایمان ہا، آ ہما مردمان کہ يتبعون الرسول النبي الأمي۔ آیانا گوشی ما قرآن مننے۔ ہاں، ما قرآن مننے، لیکن رسول حدیثان نہ مننے۔ یا حدیث رسول کلن تو دیگه مردم راہ رو۔ یاد کرے، اللہ تعالی قرآن سرا ایمان آروک ہما مردمان گوشتا۔ قرآن آیاتانی سرا ایمان آروک ہما مردمان گوشتا کہ يتبعون الرسول النبي، آ ہما کہ محمد صلی اللہ علیہ وسلم رندا گرا، پیغمبر رندگیری کنا، محمد مصطفی صلی اللہ علیہ وسلم حدیثانی سرا عمل کنا۔ الذين يتبعون الرسول النبي الأمي، آ ہما کہ آ منی رسول ہے، منی نبی ہے، امی ہے، تابعداری کنا۔ آ کئے؟ الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل۔ آ ہما ہے کہ آ تورات تہا آئی صفت موجود ہے۔ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم صفت تورات تہا موجود ہے، انجیل تہا موجود ہے۔ انجیل تہا محمد صلی اللہ علیہ وسلم صفت موجود ہے اور تورات تہا موجود ہے۔ ہمیں شخص ہے اور آئی اچھے کار کرے دنیا تہا، يأمرهم بالمعروف، آ نیکیں کار حکما دا، وينهاهم عن المنكر، اور چہ بدیں کارا روکی، نیکیں کار حکما دا اور بدیں کارا روکی۔ پیغمبر کار ہمشی اور امتی کار ہمشی۔ كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله۔ اللہ تعالی بیان فرمائی، منی پیغمبر کار ہمشی کہ يأمرهم بالمعروف، آ نیکیں کار حکما دا، دپا سچ وج مکنے، شما جنیں آدم توری، مردیں آدم ببی، ہر جائے تو یک مردمے گندے کہ آ اشتر نیکی وقت نو آئی نکن، نماز وقت نکنتی، تو سوج بدے۔ اشانا آیا آگاہ بکن کہ نماز فرض تک آئی بزان، تو حکم بدے کہ برو۔ اور بدیں کار خدا نخواست تو گندے کہ دروگی بندی، غیبتے کا، یا دیگہ ہنچیں کار ناجائز کا آیا برو کہ شما ہر کسی سرا جنین ء را مردین۔ السنہ ویب سائٹ ء طرفا شمے خدمتا اے واز و تقریر پیش کنگ بوتگاں اور السنہ ویب سائٹ قائم کنوکانی دعا انت کہ اللہ تعالی مارا و شمارا اے وازانی گوش دارگ ء اور اشانی سرا عمل کنگ ءِ توفیقا بدنت اور اللہ تعالی مئے و شمئے حامی و ناصر ببیت اور شمارا بگوشیں گوں کہ خیر ءِ گشوک چو خیر ءِ کنوکائیں۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السنہ web site, sunauae.com۔ ای میل، sunauae@gmail.com۔